السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة شاف فاتي كوزين دو موند. ان شاء الله اليوم غادي نوجد معكم جوج وصفات، جوج اشكال ديال الخبز، من انواع الخبز الفرنسي. غادي نوجد بان دمي، وصفه ديال بان دمي ووصفه ديال بان تراديسيونيل، واحد الخبز معروف عندنا في فرنسا. غادي نعطيكم الوصفه ان شاء الله، نتمنى تعجبكم هذه الوصفه هذه. ندوزو للطريقه. Bonjour à tous. Aujourd'hui on va faire deux sortes de pain. On va préparer le pain de mie et un pain traditionnel. بالنسبه للبان traditionnel غادي نحتاج لواحد 250 غرام ديال لا فارين. دونك هذا ديال لا تراديسيون، بان تراديسيون. غنحتاج لا فارين، غنحتاج واحد معلقه صغيره ديال الخميره، وغادي نحتاج معلقه صغيره ديال الملح، وعندي كاس ونص ديال الماء. غادي نحرك بعدا هاد المكونات. Donc j'ai besoin de 250 g pour le pain tradition, 250 g de farine, une cuillère à café levure, une cuillère le sel, et je vais pas dire une cuillère à sel, ça dépend de comment vous aimez. Donc après je vais mettre un verre et demi d'eau. Je mélange avec le bout d'une cuillère en bois. غادي نخلط هكذا مع القايله عندكم. ميتين وخمسين غرام بحال الا قلتو جوج كيسان عنبه ديال الطحين، كديروا ليها كاس ونص ديال الماء. دونك هذا بان تراديسيون غادي نخليوه على الجانب، وغادي ندوزو لو بان دمي. الوغ بور لو بان دمي غادي نحتاجو 400 غرام ديال الطحين، غادي نحتاج الملحه، معلقه صغيره ديال السكر، معلقه صغيره ديال الخميره، واحد معلقه كبيره ديال خل التفاح، ومعلقه كبيره ديال الزيت المائده. انا عندي هنايا زيت كولزا، ديروا زيت نوار الشمس. Donc pour faire le pain de mie, j'ai besoin de 400 g de farine, une cuillère à café de sucre, une cuillère à café de levure boulangère, une cuillère à soupe vinaigre de cidre, une cuillère à soupe d'huile. Moi ici j'ai l'huile de colza, vous pouvez mettre l'huile de tournesol, une cuillère à café de sel. Donc je mets tout ça, la levure, le sucre, le sel, l'huile et le vinaigre de cidre. Et après j'aurai besoin de l'eau. Donc je mélange tout ça. Oups, je mets un verre et demi aussi. Donc pour 400 g de farine, on met un verre et demi. Donc je mélange tout ça. Donc je voulais vous montrer au fait comment on fait les pains, parce que moi je les ai déjà préparés, parce qu'au fait il faut les laisser lever pendant 7 à 8 heures. Donc moi j'ai déjà préparé depuis ce matin. Donc ils sont déjà bien levés. دونك البنات هاد الخبز هذا اللي درت اليوم معكم خصكم، دونك انا وجدتهم من الصباح، راه حنا دابا في العشيه، حيت خصنا نخليوهم 8 السوايع، 7 حتى 8 السوايع، يعني تنوضوا الصباح تصاوبوه وتنساوه، خليوه ما طيبوش حتى العشيه. دونك انا دابا غير بغيت نوريكم المقادير ديال كل واحد فيهم، ومن بعد غادي نتلاقاو باش تشوفوا الخبز ديالي اللي خمر كيفاش غيجي. Donc mes pains, moi ça fait 7 heures qu'ils étaient en train de lever, 8 heures même. Et donc ça c'est mon pain tradition, et ça c'est le pain de mie. Donc الخبز ديالي البنات خليته انا 7 8 سوايع هو كيخمر.
هذا الخبز ديال لا تراديسيون اللي درت معكم في الاول وهذا لو بان دمي. دونك خمروا ليا مزيان. Donc on va venir les dégazer. نخرجوا منهم هذاك الهواء. البنات بالنسبه للبان دمي ديالي غادي نديرو في واحد المول بحال هكذايا. دونك غادي ندهنو بالزيت، ما غاديش ندير ليه نهائيا طحين، غندهنو غير بالزيت. وغادي نجيو نكبو الخبز ديالنا. تبارك الله جا خامر. Donc ici dans ce moule j'ai mis mon pain de mie. Donc après on le met dans un plat à four. Et je mets de l'eau dans un récipient que je mets à côté de mon moule à pain. C'est très important cette étape d'avoir de l'eau. Je vais rajouter un petit peu. Donc البنات كنديروا المول ديالنا في لاطه اللي غتمشي للفران، وكنديروا معاها واحد الريسيبيون اللي كيكون فيه الماء، خصو يطيب هكذايا. دونك غندخلوه ل 230 درجه لمده شحال 20 دقيقه، المهم حتى يطيب لينا. دونك جو دي ا توت ا لور. بالنسبه للو بان تراديسيون غادي نديرو في واحد المول هكذايا مدور. انا درتو في هذا المول هذا. كندهن المول ديالي donc je huile un moule qui s'ouvre comme ça pour mon pain tradition. Je vais mettre sur les côtés. Donc après je verse mon pain, ma pâte. Donc ندير العجينه ديالتي. دونك البنات غادي ندخلو له هذا حتى هو الفران بنفس الطريقه. غادي ندير معاه واحد الريسيبيون ديال الماء بيان سور، وغادي نخليوه 230 درجه حتى هو ثلث ساعه ربع ساعه حتى يطيب لينا الخبز ديالنا. دونك je vais faire la même chose que le pain de mie. Je vais mettre donc au four avec un petit récipient avec de l'eau et 230 degrés pendant 20 minutes, et après on revient pour voir nos pains. البنات الخبز ديالنا هو هذا، البان دمي ديالنا هو هذا، وهذا الخبز تراديسيون كيجي هكذا قرمش. Donc nos pains ils sont prêts, notre pain tradition, donc voilà, il est croustillant. Voilà.
fait notre pain de mie. Donc je vais essayer de couper un morceau. Voilà, avec une petite croûte. Donc j'espère que cette façon de faire les pains vous a plu et donc je vous dis à la prochaine recette et bon appétit bien sûr. البنات كنقول لكم بالصحه والراحه ونتمنى ان شاء الله الطريقه ديال هذا الخبز هذا تعجبكم ونقول لكم الى وصفه قادمه ان شاء الله.